أصدقائي غادي نشوفوا الحصة الثانية من درس لي زاكسون لورثوغراف لا باج 143. نبداو بالسؤال الأول هو جو مونطرين réécris les mots en leur ajoutant si besoin l'accent qui convient. alors هو المطلوب منا أن نعاودو نكتبو هاد الأسماء مع إضافة لي زاكسون إلا كان يحتاجوا لي زاكسون خاصنا لي زاكسون. أنا ما نعاودش نكتبهم، غنخدمهم نيشان هنا، ولكن نتوما المطلوب منكم انكم تعاودوا تكتبوا هاد الاسماء مع اضافه لي زاكسون. واخا نبداو. لا غريل الوغ هنا عندنا اكسون سيركونفلكس. علاش غير النطق لا غريل يعني ما لا غريل لا غريل drôle accent circonflexe drôle. le frère accent grave le frère un château accent circonflexe différent هنا ما غنزيدو حتى اكسون. علاش؟ لحقاش قلت لكم في الفيديو السابق ان الا كان عندنا لو كونسون دوبلي يعني مع جوج مرات ما كنزيدوش حتى اكسون. لا رègle هنايا اكسون ايغي لا règle لا accent grave la règle. essayer عندنا هنايا كونسون دوبلي يعني ما نديرو حتى وحده. la voûte عندنا accent circonflexe. la colère accent grave la colère. la dictée accent aigu la dictée يعني كاين الكسر la dictée. in كاريس ما نزيدو حتى شي حاجه لحقاش عندنا لاكسون دوبلي. عاوتاني نفس الشيء هنايا انتريسون عندنا لاكسون دوبل. مفهوم؟ اذا ندوزو للتمرين رقم 5. orthographier correctement les mots entre parenthèses. نعاودو نكتبو هاد الاسماء اللي بين قوسين مع اضافه لي زاكسون. mon père يعني accent grave mon père. et ma mère accent grave. on leur permet de conduire dans la forêt هنايا accent circonflexe. il y a des accent chinese accent circonflexe هادي ان. attention au fou mon frère accent grave ديما بالنطق frère. mot dépose يعني accent aigu dépose accent aigu. اللي هضرنا عليها في الفيديو السابق préposition نزيدوها accent. l'école accent aigu. l'école يعني كسرناها ما قلناش l'école. il ne faut pas rouler les faux éteinte يعني accent aigu ماشي اي. مفهوم؟ ندوزو 6. accenter les mots de 3 couleurs différents accent grave accent aigu accent circonflexe. يعني غناخدو 3 ديال لي كولور وخاصنا نديرو كل اكسون بكولور مختلفه بلون مختلف. le présent واش قلنا le présent alors accent aigu le présent. un mystère alors mystère accent grave. il connaît هنا شنو عندنا هنايا دوبلي ما نديرو حتى شي حاجه. la pièce شنو كيبان لكم هنايا accent aigu la pièce la forêt هنايا accent circonflexe. la pédale accent aigu. la pièce هنايا accent grave la pièce. il connaît alors بزو رقم 7. réécris les mots en leur ajoutant si besoin l'accent qui convient. نفس الشيء هنايا طلب منا اننا نعاودو نكتبو هاد لي مو هادو
كيما في التمرين ونزيدوا لهم لي زاكسون كي كونفيان لاكسون لي كتجي مع كل واحد فيهم. بداو بلا ليا، انا ما نعاودش نكتبهم، انا غندير لي زاكسون نيشان، لكن نتوما خاصكم تعاودوا تكتبوا. لا lièvre هنايا اكسون غراف. élevé accent aigu. un râteau accent circonflexe. écrire accent aigu. la scène accent grave. une adresse حتى وحده حيت عندنا لا كونسون دوبل. لا بريس عندنا الكونسون معاود حتى وحده. مفهوم؟ دوزو رقم 8. écrire les phrases en mettant les accents qui manquent. نعاودو نكتبوا الجمل وغنزيدوا لي زاكسون. حنا انا ما عاودش نكتب الجمل، لكن نتوما خاصكم تعاودوا تكتبوا الجمله هنايا مع زياده لي زاكسون. la première accent grave. hier. voiture et très accent grave. cher accent grave. هادو كلهم لي زاكسون غراف. مفهوم؟ l'accent grave هي اللي كتجر. première voiture et très cher. il dessine هنا ما عندي حتى شي حاجه لحقاش عندنا لاكسون الكونسون معاود. دي بانو حتى هنايا. دو signalisation routière accent grave. routière. سي lycée هنا ما نديرو حتى شي حاجه، عندنا كونسون دو معاود. d'ouvrir la portière accent grave. arrière accent grave. nous nous écrivons accent aigu des slogans pour sensibiliser la sécurité aiguë حيت مكسوره sécurité routière accent grave. مفهوم؟ 9 donne يعني اعطي deux mots avec un accent grave. نعطيو جوج ديال الاسماء avec un accent grave. نديرو مثلا derrière ونديرو مثلا la portière. هادو accent grave. deux mots avec un accent aigu. مثلا نديرو écrire ونديرو مثلا la vérité حقيقة. la vérité. deux mots avec un accent circonflexe. نديرو arrêt نديرو hôpital. الوغ اخر حاجه غنقولها لكم ان لاكسون غراف هي اللي كتجر. لاكسون ايغوي كتكون بكسر. لاكسون سيركونفلكس بيناتهم بجوج. الى اللقاء، ولا تنسوا الاشتراك في القناه.